نوکتریں حالے شمارا سر کنیں۔ کیچ ءِ جتائیں دمگاں سیادی داروکیں برطرفیں ٹیچرانی زہرشانی انگت تک برجاہ انت۔ گوستگیں روچاں آہاں کمشنر مکران ءِ کارگس ءِ دیما زہرشانی کتگ۔ کشگ بوتگیں ٹیچرانی گوشگ انت کہ گوستگیں 4 ماہاں مارا ایوکا یقین دہانی دیگ بوتگ۔ نوکتریں حالے شمارا سر کنگ ءَ کہ کیچ ءِ جتا جتائیں دمگاں سیادی داروکیں برطرفیں ٹیچرانی زہرشانی کہ انگت تک برجاہ انت۔ گوستگیں روچاں آہاں کمشنر مکران ءِ کارگس ءِ دیما ہم زہرشانی درشان کتگ۔ کشگ بوتگیں ٹیچرانی گوشگ انت کہ گوستگیں 4 ماہاں ایوکاں آہاں یقین دہانی دیگ بوتگ۔ گوستگیں 4 ماہاں پگار نہ رسگ ءِ سببا آ بازیں جیڑہ ءُ جنجالانی آماچ انت۔ کیچ ءِ جتائیں جتائیں دمگاں صرف ٹیچرانی زہرشانی انگت تک برجاہ انت۔ گوستگیں روچاں آہاں کمشنر مکران ءِ کارگس ءِ دیما زہرشانی کتگ۔ آہانی گوشگ انت کہ گوستگیں 4 ماہاں مارا ایوکا یقین دہانی دیگ بوتگ۔ آہانی گوشگ انت کہ گوستگیں 4 ماہاں پگار نہ رسگ ءِ سببا مئے چکانی وانگ ءُ زانگ ہم متاثر انت، مئے لوگ ہم متاثر انت۔ نوکتریں حالے شمارا سر کنگ ءَ کہ کیچ ءِ جتا جتائیں دمگاں سیادی داروکیں برطرفیں ٹیچرانی زہرشانی کہ انگت تک برجاہ انت۔ گوستگیں 4 ماہاں چہ برطرفیں ٹیچر کہ زہرشانی درشان کنگ ءَ انت، بلے آہانی گوش داروک آیاناں واکدارانی نیمگا چہ یقین دہانی کنگ بیتگ، بلے عملی طور پر ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ گوستگیں 4 ماہ ءَ چہ پگار نہ رسگ ءِ سببا آہانی گوشگ انت کہ ما جیڑہ ءُ جنجالانی آماچ ایں۔ اے درگت ءَ لائن ءِ سرا برطرف فیمیل ٹیچر صفیہ بلوچ گوں ما گپ ءُ حال کنت۔ السلام علیکم بانک۔ وعلیکم السلام۔ جی بانک، چے گوشگ ئے کہ انچو کہ شما گوستگیں 4 ماہ ءَ چہ شما زہرشانی کنگ ءَ، گوستگیں روچ ءَ شما کمشنر کارگس ءِ دیما ہم زہرشانی کتگ، انگت ءَ کہ معاملہ چے پیش رفت بوتگ، اے معاملہ ڈی سی ءَ پدا کمیٹی ءِ سربراہ کتگ، اے سی قدم خالد صاحب۔ آ کمیٹی ءِ کاروائی بو، یک یک ٹیچر لوٹائینتا، ٹیچرزانی چین کتی، آ کاروائی کتی، سجینانا رپورٹ چارتا، سجینانی کاغذ چارتا، ڈاکومنٹ چارتا، حاضری رپورٹ چارتا۔ شما پدا کمیٹی فیصلہ کیت، کمیٹی فیصلہ نیاتکا، بلے یک لسٹ اتکا، آئی توکا 59 ٹیچر بحال کنگا ہاں، آئی توکا چہ باقی 51 ٹیچر ایلیگیشن جتگ انت کہ آ کمیٹی ءَ پیش نہ بوتگ انت۔ حالانکہ کمیٹی ءَ خرم خالد صاحب وت منگ ءَ انت کہ 110 مردم پیش بوتگ۔ آ نزانیں لسٹ ءِ توکا نوں لکھتگ کہ 51 پیش نہ بوتگ۔ انگت ءَ ہچ وڑیں پیش رفت نیست انت۔ پدا نوں کمشنر صاحب گوشگ ءَ من دگہ کمیٹی جوڑ کناں۔ ما بزاں گوشیں دگہ کمیٹی جوڑ مہ بیت، ہمے کمیٹی کہ پیسرا نشتا، ایشی ءَ کاروائی کتا، ایشی ءَ پوریں رپورٹاں چارتا، ٹیچرانی تو ہمے کمیٹی ءِ بیس ءَ پدا اے باقی ٹیچر بحال کنگ بہ باں۔ 110 ٹیچر پیش بوتا، 110 ٹیچر ہمے کمیٹی ءِ حساب ءَ چہ بحال بہ باں۔ اچھا بانک، مارا اے بگوش، انچو کہ برطرف ٹیچرانی تہا دگہ چکس کساس ءَ فیمیل ٹیچر ہواری؟ ایشانی توکا زیادہ تر فیمیل آں، 10 یا 12 میل باں۔ یا کہ بگوش 14 یا 15 میل باں، گیشتر فیمیل آں۔ بانک مارا اے بگوش، برطرف فیمیل ٹیچر صفیہ بلوچ گوں ما گپ ءُ حال کنیں۔ اے گپ ءُ حال شما دلگوش کو، چونکہ اے گوشگ ءَ کہ گوستگیں 4 ماہ ءَ چہ آہانی نیمگا چہ زہرشانی کنگ بوہگ ءَ، چونکہ اے گوشگ ءَ کہ برطرف ٹیچران تعداد، چونکہ فیمیل ٹیچرانی تعداد گیشتری، آیانی گوشگ ءَ کہ گوستگیں 4 ماہ ءَ چہ کہ آیانی پگار بند بوہگ ءِ وجہ چہ آ جیڑہ جنجالانی آماچ انت۔ آیانی ہمے گوشگ ءَ کہ گوستگیں روچاں چونکہ آیان ءَ کمشنر کارگس ءِ دیما ہم زہرشانی کتگ، آیان ءَ اے ڈی سی سراج کریم ءِ گوما گند ءُ نند کتگ، آئی ءِ نیمگا چہ ہم یقین دہانی کنگ بوتگ، چونکہ اے گوشگ ءَ کہ ما بازیں واکدارانی گوما ملاقات کتگ، بلے ایوک ءَ مئے یقین دہانی کنگ بوتگ۔ اے حوالے ءَ چہ برطرف ٹیچر ایکشن کمیٹی ءِ فوکل پرسن غلام نبی بلوچ گوں ما گپ ءُ حال کنت۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ، چے گوشے کہ گوستگیں 4 ماہ ءَ چہ اے برطرف ٹیچر کہ زہرشانی کنگ ءَ چے رکاوٹ دیم ءَ کہ ایان تہا شما ہم ہواری، چے گوشے کہ چے رکاوٹ دیم ءَ ٹیچرانی بحال نہ بوہگ ءِ وجہ ءَ؟ اے رکاوٹ و مئے وتی سمجھا نیاگا ایں، اگاں لیگلی بچارے و درو مذاقاں بیگا ہم اے ٹیچرانی گوما۔ نو رکاوٹ، نو ما وتی دیم رکاوٹ و زانگا نہ ایں کہ کے رکاوٹ بیگا ایں، بلے قانونی طور پر بچارے مسئلہ جند انچو پیچیدہ کتا، صاف و سیدھیں مسئلہ ای مرتا بریں کجا سر کتا، مسئلہ انگا ہما جاگہ شروع بوتا، ہما جاگہ اتکا اوشتاتا، روچ مروچ کنٹروورشل بیگا ایں۔ اچھا واجہ، جو کہ شما صوبائی وزیراں گوں ملاقات کتگ، ایم پی اے گوں ملاقات کتگ، اور کیچ ءَ کہ وزیر اعلیٰ صاحب ءَ کہ دورہ کتا، ہما ٹیما ہم شما اے گنا گند و نند کتگ، وتی گپ ایر کتگ، تو آیانی نیمگا چہ چی شمارا ریسپانس اتکگ، چی یقین دہانی کنگ بیتا؟ مئے ایشی کہ ما سجیں نمائندہ اے روچا کہ ٹرمینیشن آرڈر اتکاں 20 جنوری، 21 جنوری ما سجیں نمائندہانی کرا شتیں ملاقات کتا۔ واجہ رشید صاحب دشتی ءَ، عبدالرؤف رند صاحب ءَ، او گپ ایشیں کہ اسٹوڈنٹ ڈپارٹمنٹ ءَ بھی شتگیں، ظہور احمد بلیدی صاحب کرا شتگیں۔ دومی روچا پدا مئے وفد ءَ وزیر اعلیٰ گوں ملاقات کتا، فوٹیج بھی ہستاں۔ وزیر اعلیٰ ءَ پدا ہمے کیس چست کتا، ڈی سی ءِ دستا، ڈی سی کیچ ءِ دستا داتا، و ڈی سی کیچ ءَ پدا یک کمیٹی بنائینتا کہ تو انکوائری بکن۔ اچھا واجہ، چونکہ شما گوستگیں روچا کمشنر کارگس ءِ دیما ہم زہرشانی کتگ، کمشنر صاحب ءَ گوں ہم ملاقات کتگ، تو کمشنر صاحب ءِ گڈی فیصلہ چی بیتگ؟ فائنل ءَ یہ چے گوشتگ؟ گپ ایشی کہ من گپ ءِ جند ءَ کمو ہما نیمگا چہ براں کلیئر تر کناں، گڑا کمشنر ءِ گپ شتر سمجھا کہ نا۔ مئے نوں گپ ایشی کہ ہمے کمیٹی ڈی سی ءَ بنائینتگا، اے کمیٹی ءِ گپ ایشی ممبر یکے اسسٹنٹ کمشنر بوتا، یکے ڈی ڈی او فیمیل بوتا کہ سپرنٹنڈنٹ آف ڈی سی آفس بوتا۔ اے سئیں کمیٹی ءِ ممبر بوتگاں، ایشانی انکوائری ایش ہمیشاں کتا۔ ایشانی دیما ٹیچر فرداً فرداً شتگاں پیش بوتگاں، ایشاں وتی حاضری رپورٹ، حاضری سرٹیفکیٹ و ہرچی ایلیگیشن ایشانی دیما اتکا، ایشاں سجینانی ثبوت گوں وتی گواہاں گوں اودا جمع بھی کتگاں ڈاکومنٹ و فرداً فرداً انکوائری ءَ جواب داتگاں و اودا گپ ایشاں ایلیگیشن اتکا، are T C والا جتا علیم صاحب بوتا، علیم صاحب آگاں ہرچی ایلیگیشن جتا، یک 10 روچے، 15 روچے کہ یک دگہ مسئلہ مردماں درستاں وتی جواب داتگاں و تقریباً اے سی او آدگہ مردم اے کمیٹی مطمئن کتگاں مردماں۔ و اچھا، واجہ۔ اے دوران ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ چیں خاصیں الزام بھی مردماں سرا نہ جتا و دستاویزی ثبوتی ہچ وڑیں ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ دیما ظاہر نہ کتا کہ مردمانی دیما چوشیں ایلیگیشن ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ نہ جتا۔ اے مردماں وتی این آئی سی دا کہ این آئی سی، اے سی اے کمیٹی ءَ این آئی سی مردمانی چیک کتگاں، مردم باقاعدہ چارتگاں کہ مردمانی جنداں یا کہ آنی جاگہ دگراں پیداکاں، مردمانی سجیں انکوائری بوتا۔ انکوائری ما انتظار بوتیں کہ اے رپورٹ برزا روتیں، اے رپورٹ سرا دگہ مشینی بھی رپورٹ مطابق مردم بحال کاں۔ واجہ انچو کہ محکمہ تعلیم ءِ گوشگی کہ ٹیچر کہ برطرف کنگ بوتگاں، وتی ڈیوٹی ءَ چہ غیر حاضر بوتگاں، انچو کہ مکران ءِ 114 ٹیچر کہ ٹوٹل برطرف کنگ بوتگاں، آ تو چے گوشگے کہ آیا اے 114 ٹیچرز وتی ڈیوٹی ءَ چہ غیر حاضر بوتگاں، دگہ وجوہاتی؟ بچہ گپ اش کہ اے چیز ءِ فیصلہ کنوک من نہ ہاں کہ یک کیا ڈیوٹی ءَ وتی غیر حاضر بوتا، بوت کن ایشان توکا اشتے غیر حاضر بوتا ڈیوٹی ءِ توکا، بلے اے انکوائری کمیٹی ءِ انکوائری ہما کہ کمیٹی انکوائری کن، گڑا ہما کمیٹی حاضر بوتا کہ غیر حاضر نہ بوتا، آر ٹی سی ہستیں، ایجوکیشن ڈپارٹمنٹ ہستیں، آنی رپورٹ ہستیں، اے چیز ءِ فیصلہ بچہ من وا کت نہ کناں کہ من بگوشاں پلان غیر حاضر بوتا یا پلان غیر حاضر نہ بوتا۔ باقی ایش کہ یک مردمے چلو غیر حاضر بوتا، مردمے اگاں بالفرض اگاں دگہ غلط بوتا، آئی لیگلی طریقہ کار ہستاں۔ اولی ایش کہ آئی ءَ ڈپارٹمنٹ ساری ءَ نوٹس کن، شوکاز کن، ڈپارٹمنٹ ءَ جواب دیں، آئی ءَ اگر ڈپارٹمنٹ ءَ را جواب دات، ڈپارٹمنٹ مطمئن نہ بو، ڈپارٹمنٹ لکھی سیکرٹری سرا، سیکرٹری آہاں سسپینڈ کتگ، بلے سسپنشن ءَ ساری بوتا، وسر و سسپنشن اتکا، سسپنشن ءَ چہ رند پدا بھی ایشانی ڈیک ءِ میٹنگ بوتا، رپورٹ تو منٹس ہستاں ڈی سی ءِ 18 جنوری ءَ۔ یک زانگ لوٹ زانگ لوٹے کہ انچو کہ 114 ٹیچرز کہ برطرف کنگ بوتگا، تو چے گوشے 114 ٹیچرز ءِ توکا لاتے بحال کنگ بوتگا یا درست انگتک برطرف ہاں؟ اے مئے گپ ءِ مطابق ایشیں دنگتک برطرف ہاں، بلے ہمے رپورٹے کہ لیک بوتا، ڈی سی ءَ دستخط کتا، ہمے ما گوشتا کمیٹی ءِ رپورٹ ایں، بلے کمیٹی ءِ تقریباً رپورٹ نہ، ڈی سی ءَ بارے چونکانی رپورٹ دستخط کتا، چے حساب بوتا، مئے سمجھ کارا نہ۔ ایشی توکا 59 مردم رپورٹ کت کہ ایشاں بحال بکنے، ایشانی کیس کلیئر ایں، او باقاعدہ 51 مردمانی لکھتی کہ ہائی لیول ءَ انکوائری بہ بی۔ نوں گپ ایشی کہ اگاں ٹرمینیٹ کتگ اتاں، ٹرمینیشن ایشانی اگاں برحقیں ٹرمینیشنی بوتیں، اگر قانونی پروسیس کنگ بوتیں اور ٹرمینیشن ایشانی اگر صحیح بوتیں، گڑا ڈی سی ءَ 59 مردم چون چین کو کہ ریکمنڈ کو کہ اے مردمانی کیس برابریں صحیح ایں۔ اولی ایش کہ ڈی سی ءَ بارے چونکانی اے مردم 59 ریکمنڈ کتگاں، مئے مطابق سجیں مردم کہ اے سی دیما پیش بوتگاں، ڈی سی ءَ لکھتا بھی کہ رپورٹ کہ لیک بوتا، آئی توکا اے لکھگ بوتا کہ 59 مردم پیش بوتا، بقایا مردم پیش نہ بوتگاں۔ حالانکہ مردم درو پیش بوتگاں، آنی این I T check king بوتگاں، او اے مسئلہ کلیئر کنگ بوتا۔ نوں باریں چے مقصد ءَ اے مردمانی مسئلہ دارگ بیگا ایں، او اے ٹھیک واجہ۔ ٹھیک واجہ، باز مہربانی گوں ما گپ ءُ حال کنگا۔ غلام نبی بلوچ کہ برطرف ٹیچر ءِ فوکل پرسن ایں، آئی گپ ءُ حال شما دلگوش کت، چونکہ کیچ ءِ جتا جتائیں دمگاں سیادی داروکیں برطرفیں ٹیچرانی کہ گوستگیں 4 ماہ ءَ چہ زہرشانی درشان کنگ بوگ ءَ ایں، آیانی گوشگ ایں کہ مئے گوش داروک کس نیست ایں، ایوکا مارا یقین دہانی کنگ بیت ایں، عملی طور پر ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ آیانی گوشگ ایں کہ گوستگیں 4 ماہ ءَ چہ آیانی پگار کہ بند ایں، چرے سبب ءَ بازیں مشکلانی آماچ اَنت۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.